ਬਚ ਗਿਆ ਹਾਂ। ਤੁਸੀਂ ਬਚ ਗਏ ਹੋ? ਹਾਂਜੀ ਬਚ ਗਿਆ। ਕੀ ਹੁੰਦਾ ਸੀ? ਦਰਦ ਹੁੰਦੇ ਸੀ, ਲੱਤਾਂ ਦਰਦ ਸੀ, ਉੱਠਣ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦਾ। ਚੱਲ ਫਿਰ ਸਕਦੇ ਹੋ, ਦੌੜੋ, ਦੌੜ ਕੇ پانچواں سے آپ کی ٹانگیں جڑی ہوئی تھی، دردی ہوتی تھی، آپ چل نہیں سکتے تھے کدی کدی، لیکن دردوں کی تھی اور ابھی آپ سے اٹھنے نہیں ہو رہا تھا، لیکن پھر آپ دعا کے بعد اٹھ کھڑے ہوئے ہیں، آپ کی بیماری چلی گئی ہے۔ ہاللویا! کس کو کیا کہہ رہی ہے؟ تعالی اللہ کے جلال کا سب